هاڻي شبير کي کپي ته لوڌر ڏي انعام موڪلي. اڄ عابد آرائي به شبير کيڙي کپي مرحوم طرفان ساري انعام موڪلي. شبير کيڙو يا دلبر سمي کپي. اچي هليا بلو هليا بلو هليا بلو هليا. ڀاء صدام شيخ رپيلي ۾ ڪس ڪندي زور نا ملدي يارا تو. دوستو لاشاري صاحب جي وڏي وڏي مهربانيون رڳو سو سو پنج پنج سو ڪلو 1100 بل ٿي ويو شيدي جو خانداني پهلوان آ اوهان جي دوست جي وڏي وڏي مهربانيون مل جي شيدي آ خاص ڪري سخت مقابلو پهرين مل بل 1100 ٿي ويا بل خانو وٽ آهي خانو شوري وٽ سخت مقابلو اڃا شوقين کي اپيل ڪيان ٿو سو سو هاري لاشاري وڏو شوقين اها ٿڌ واري ڪري سيڌي بچي ويو وري سيڌي کي ڏاڍو لڳو ڪافي مري ويو ڇڏا سيڌي ڪي نه ڪي مهل سيڌي تباهه ٿيندو مل ڏسجو دوستو ڪي نه ڪي مهل تباهه ٿيندو بڻيا تاري لڳي تاري لڳي تاري لڳي وڏو زور آ خاص ڪيلي جو سيڌي ڪاريگر پهلوان آ داء ته ٿيندو ڪي نه ڪي پاسي آ سيڌي. آ خاص ڪري. او شاھ سيدي ڪاريگري ڏيکار سيدي بڙي واري ڪاريگري ڏيکار ريبس ڪاري ها سيدي ها ها چڪو چڪو ها ويو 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 واه ڙي سيدي تنهنجي ڪاريگري واه سيدو يا فتح تاڙي يار تاڙي يا. اچ ته تنهنجي اور ته ڏاڍن کي ڏاري وجهون. هيرا پهلوان روهيند شيدي جو پوٽو، انب شيدي جو پوٽو، کندي خانداني پهلوان بکر شيدي جو ڀائٽيو، شير جو ڀائٽيو، خانداني پهلوان، پهلوان رپيٽر شيدي ۽ هن پهلوان حفيظ خاصخيلي جي لطيف جو ايوارڊ حاصل ڪيو. هيء ملهه اکيون پٽي ڏسو. ڀاء خدا بخش ملاح يار جو يار جي انعام موڪليو لاوڊار پرديسي آ ان جو انعام موڪليائين سو روپيا ملر سو خان بهادر تون سويل ڪري ججو به وقت ملر وڙ مون سان. او شادي تاريخ جو مقابلو جاري هل شيدي شيدي آ پر ڪاسڪيلي ڪاسڪيلي آ ڪاسڪيلي ڪاسڪيلي آ پر شيدي شيدي آ ها شيدي ڇڪو چڪو ڏيکار ها شيدي تو بچڻ شيدي شيدي جان ۾ ڪرنٽ آ وڏو کيڙي گماري وڏا ڪي به ضرور واه شيدي واه باقا دي جڙا جينين جان ٺالا واه اسٽي اسٽي جان ٺالا شيدي ڪڙي مل ڪڙي ها شيدي هل هاڻي ڪاسڪيلي ڪور ڪري ويو. ڪاسڪيري ڪاسڪيري ڇڏي ويندي تنهنجو قتل ٿيندو تنهنجي مرضي آهي توکي اسين وڌيڪ ڪجهه ڪونه جو مل ڀلو آ شيدي ماڻهو سڀ ڄڻا چون پيا شيدي مل ڀلو آ ڪاسڪيري هل نه يار ڌڪ نه هڻي ته ڀلي ڳالهه آ. ڪاسڪيري توکي انعام وٺي ڏيان خدا کي مڃ ڌڪ نه ڏي ڪاسڪيري ڇڏي ڏي ابا هي ويهي مل پيو اچي هلي پري ڇو الله. ابا ويهي رهو ٿورو ڪنٽرول ته ڪيو ملا کي بابا ٿيو ٿي هلو. خانو به هٿ وڌا تڏهن به تو ڪنهن جي ڳالهه ڪونه ٻڌي. اسان کي ٽي ڏينهن ملا ڌڪا لڳندا سال جو باقي سورا هن مورڳو پهريون ئي مون چيو ڌڪ ڪار. ابا انعام ڏيو مهمان آ مل ڀلو آ ڪاسڪري دل کولي انعام ڏيو لا 200 روپيا صحيح ڪئي تنهنجو ڪم لهندو پر صبر ڪر. انعام ڏيو ڪاسڪري انعام حق آ ڪا ڳالهه ڪونهي هئي مسئلو ڪونهي هئي مل جو ڌڪ ڏي ٿا پر ڪاسڪري دل کولي انعام ڏيو قدر ڪريو هوء. هيڏانهن ڏٺو سجاد علي خاصخيلي جيڪو ملن کي انعام ڏئي ٿو. خان بهادر شوري جو هيڏانهن اسان جو جنرل سيڪريٽري پوري سنڌ جو ملوشن جو جنرل سيڪريٽري غلام نبي شيدي جنهن جو ڪمپيوٽر دماغ آ سخت مقابلو جهڙو ميلي ۾ ڪمپيوٽر ٿيل لڳل هوندو آ نه هر شئي جي خبر پوندي آ. دوستو ملن ۾ انعام ڏنو آ صدام کي صدام جي سڀئي قدر ڪيو. صدام انعام جا حقدار ارجنٽ مل ڪيئن هڙ ٻچا بس توکي ڊائريڪٽ ئي انعام ڀلو مليو آ واه واه جو اڳ. تاڙي ابا بادل ويرو. هن رپيٽر شيدي قانوني تي گهڻو ڀلو رپيٽر ملو اڙي ري ڪارگو رپيٽر شيدي جيڪو سدا يار ابا هاڻي بس هاڻي يار. ابا هاڻي ڳالهه ٻڌ هاڻي ڌڪ نه ڏي ڪو ڌڪ ڏيندي خان محمد شورو آئون اسان ويٺا آهيون توکي جو ڇڏينداسين ڪونه يا ته ابا هاڻي اسان مان هڪڙو وڙهندو ان جا مل. ابا هاڻي وڙهندو پهلوان خان بهادر شورو تاڙي لڳي هن سان بابا شورو وڙهندو ٻاهر وارو بل ڀلي ٿو. بابا تون وڙهي شورو وڙهي تان ٻنهي کي موڪل آ ڀلي وڙهو باقي ٻه ڏينهن اسان کي ڌڪ ڏنو اٿئون اسان توکي ڇڏينداسين. چريا چندان شيدي جيئرو تڏهن به لک جو مري تڏهن 2 ڪروڙ جو قسم خدا جو ڀلي شيدي ڪري ويو پر تاڙي لڳي شيدي جي لاء تاڙي لڳي. ادا هلو ملو دا مٿارو اٿر. صدام ملاح ۽ ڀورو ٺاهيندا بابا ۽ ڀوري جي گولائي ڪيڏانهن ويو ابا منهنجو ٻچو ڪيڏانهن ويو اڃا ڪونه ٻڌئي ڇا ويو ڪيڏانهن منهنجو ٻچو صدام ڳوٺ ابا اٿي هيڙي ٻچا ادا پهلوان. محمد امين جوڻيجو انهي جي مهربانيون انهي کي ڀليڪار چئون ٿا. لال ملاکڙو جيڪو هي ڪوريج ڪري رهيو آهي مولا ان کي گنج ڏيندو. هي جي بابا. اڄ غلام قادر تيماري 200 روپيا ڪراچي وارو. ها ڀيل ڀيل هل ڀيل گهڻيون ديون تو به پيتيون آهن. ٻڌاء نه تون. هي ٻڌايو ته مهرباني لال مڪلي. مجيب الرحمان 100 روپيا 100 لوڊ آئي گي واه واه مصري اي مصري پراڻو آ اي مصري خدا لاء 11 1100 ڪرسي هڻندو اي. ملاکي کي ڦٽايو نه ملن جا جوڙ ٺاهيو استاد متارو هارون او هارون هي ڏس ٻار ٻار اڳيان نه ڪنٽرول ڪيو نه بابا مل پهلوان ادا حفيظ. بابا هن لاوڊار ۽ پاڻ ٿا لاوڊار کي انعام ڏيو شاهنواز ئي تنهنجي رزاق ملا پڙاٻو ڏي رزاق ملا سان وڙهه شاهنواز هليا شاهنواز کيرو رزاق ملا ئي مقابلو ڪندا. نظر پرو ٻيڙي خان محمد شورو تي. اڄ خانو جو مقابلو شاهنواز گراهو کيڙو شاهنواز با صادق انر صاحب جي مهرباني وٺي درگاهه جو وند مون ڏي موڪليو آ ۽ اسان غلام نبي اچي ٿو. پهلوانن جا مقابلا شروع. صدر غلام نبي کي اسان جو عرض آ ته مون سان سندرو ڪري پهلوان سميجي سان. پهلوان سمي جو پتو آ پر پهلوانو ڪجهه ڏئي پيو وڃ ٺلهو نه وڃ ها ڀلي هينئر آيو آهين پر ٺلهو نه وڃ نه چئلينج مونکي تو ڪيو آ انعام پهلوان سمي جا انعام تون اسان جو ڀاء آهين توکان زوري به وٺنداسين ۽ تون اسان جو ڀاء آهين. محمد شريف 100 رپيا هن کي. ۽ شاهنواز کيري جو ۽ رزاق ملاح جو هل بين بچي ويو منهنجا مولا بين غريب آ مسڪين آ پاڻ جو جڏهن ڪي پاسي ڊاهه ٿيندا ڀلي ٿئي ڀلي ٿئي شيدي شاگرد ڀلي ڌڪ ڏي بچي ويو ڀيل ڇڏ وري خانو بين غريب آ غريب جا دوست آهن ادا لوٽي کي ڪهڙو ٿو بيهه ها ڀيرو ادا. سنڌ پوليس کي اپيل آهي ماڻهو اهڙا بيهاري آهن لوڊري آدينو آدينو تاڙي لڳي بيل جي لاء تاڙي لڳي بيل جي سلام بيل چوٽ جو اڙي تاڙي لڳي بيل جي لاء هاڙي باري هاڙي بيل جي ٿر ملايو تاڙي لڳي رشيدي بيل آئي راڄ. ها واڙي وا اوهان کي هونئن ئي مڙئي. ڀيل جا ناجائز نه ڪريو. هي اٿئي منهنجو عمر شيدي، راهب شيدي، هي منهنجا شيدي دادلا پهلوانن دادلا، پوري سنڌ جا دادلا پهلوان شيدي. يا الله توکي ڀيل ئي پارتا اري ڀيل تنهنجو بچڻ تائي لڳي ڀيل جي لاء قسم خدا جو هي وارا ڪروڙن جا ڀيل ڇڏائي وارو ڪر ڇڏائي وارو ڪر يا الله توکي ڀيل خانو سمجهائي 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 ڀيل کي اهڙي ڀيل اهڙي ڀيل تاڙي تاڙي هوشيار هوشيار ٿي هوشيار ٿي هوشيار ٿي خالي ڪر خالي ڪر خالي ڪر خالي ڪر ڌڪڙو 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 تاڙي جي ڀيل جي لاء تاڙي. مل کي آ ڌڪ جي موڪل آ هوشيار ٿي سخت مقابلو آ ڀيل. پنهنجو ته هڻو ٿا پيا جي ملاکڙي کي ٺاهيون تاڙي لڳي ڀيل جي لاء ڀيل اهو ئي گس وٺ اهڙي ڀيل اهڙي ڀيل پهلوان سمون سان منهنجي اپيل ته اهڙا مهنا موڪلي پهلوان نالو نصيبن وارن جو ٿيندو آ اهڙي اهي اهڙي ڀيل تنهنجو بچڻ اهڙو ٿريا تاڙي لڳي ڀيل جي لاء. خالي ڪر خالي ڪر ڀيل خالي ڪر خالي ڪر ڀيل غريب ڀيل پرديسي ڀيل غريب. تاڙي لڳي ڀيل جي لاء تاڙي لڳي تاڙي لڳي تاڙي لڳي تاڙي لڳي اهڙي ڀيل تاڙي لڳي ڀيل سائين مٿي ئي مٿي پريڪٽس پيو ڪري. ڄاري اسان جي لڳي پئي آ ڀيل آر آر سخت مقابلو. اڪو سومرو پنهنجي دوستن سان گڏ پهتو آهي. اڪو سومري کي ڀيرو لو ڊاري جو قدر ڪري لو ڊاري ڏي انعام موڪليو. ملڪ سخت مقابلو ٻنهي ها آڌيل هل شيدي وارا به ڪري ٻيڙ بچي ٿو قابو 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 مريو هتي قابو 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 بچي ٿو هل. شيدي رائبه ڇڏ رائبه جوان تي توکي سڀني کان انعام اچي ايندو قسم خدا جو توکي به انعام نه ٿري کي به انعام اڄ مان ابا ڇڏي ادا ابا تون ڇڏينس ڪارا ڇڏينس بابا هي ملاکڙو نٿو مڃي ته ان کي ڇڏي ڏار ان کي ڇڏي ڏار بابا نٿو مڃي ته ان کي خان محمد ڇورو نه ٿيو ڇڏينداسين ان کي به اسان ڪون هي به خوش ناهي ابا ايڏو پري آ پٽيل او پٽيل هل وڏي هي ڪوڙي ڏار قسم خدا جو. خاصخيلي عنايت عنايت خاصخيلي سخت مقابلو پهلوان ها شيدي اهي شيدي ڪپڙا پائي ڪيئن ويندي اڪو سومري جو مهرباني باقاعدي ٻئي ڀلا پهلوان آهن اڪو سومري صاحب کي موسٽ welcome جنهن مون ڏي 500 رپيا درگاهه جو ونڊ موڪليو جنهن کي موسٽ welcome دل جي گهرائين سان ڀليڪار ٿا چئون الله پاڪ تو خوش رکي آباد هجي ڀلو ٿئي. بابا ويهي رهو پٽ مهرباني ڪري هيٺ ويهي رهو ڀلو ٿئي. مان خاصخيلي تنهنجا بچڻ آ خاصخيلي آشيدي آشيدي آ خاصخيلي اي توکي موڪل آ بابا ڌڪ. ڌڪ ته اهي ڊاڪو سومري مهرباني هلو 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 هيڏي ڀيل کي ڌڪ ڏياري هلو نه ته اهي ڀيل اهي ان جا ڀاء به لڳي پيو هي ڌڪ ڏنا غريب ڀيل کي ادا ڀيل هلو ته اڳيان هل هل وري ٻيو به ڏي وري ٻيو به کڻي ٺڪر ڪرا هل عنايت خاصخيلي جو قدر ڪيو انعام ڏيو. راڄ شيدي، تون ڪپڙا نه پاء، خان محمد ڇورو اسان جي ضلعي جو مڃيل پهلوان آ، جنهن پوري سنڌ ۾. پوري ضلعي ۾ پر سنڌ پنجاب ۾ ضلعي ٺٽي جو نالو روشن ڪيو آ، هڪڙي تاريخ ٺاهي آ، جيئن مرحوم واحد ڀائي کيرو، علي ڀائي ملاح، رحيم بخش شيدي اسان جي ضلعي جا نازوار پهلوان هئا. آئون قسم کڻي ڳالهه ٿو ڪريان ته شورو اسان جي عزت آ، شورو اسان جي ضلعي جو اهو پهلوان آ، جنهن جي آسري سان الائي ڪهڙن ماڻهن کي ٿاٻا ڏيندا آهيون، تاريخ ۾ شورو. ابا دوستو خاموش! ابا غلام نبي ڳالهه هي آهي ڊيلر صاحب مقابلو ڪونه ڪري ها، ڪونه مليو ها نه ڪوئي آئون ڌڪ ڏيانس ها پر هو پنهنجي ٻولي ۾ مونکي گاريون ٿو ڏئي الاء ڇا پيو چئي مونکي خبر پوي ڪو ٿي. هاڻ خاموش مون پهريان توکي چئلينج ڪئي آ توکان جٽان نه ٿو. اصل ڳالهه اها آهي يار مون اسان هڪ ملوڪا تصوير پهرين ڏينهن کان وٺي هتي اسان جو انعام ملي نه ٿو نه ڪوئي اسان جو ڪير هتي قدر ٿو ڪري. هاڻ هي عوام ڪيتري بيٺي آ. آئون اگر خانو مقابلو ڪيون هٿ مٿي ڪريو مون سان ڪير ڪير راضي آ هٿ مٿي ڪريو خبر پئي ماشاءالله سڀ راضي هو هاڻ ڳالهه اها آهي خانو جو تنهنجي اڳيان مون اهڙي ملهه ڪئي مون کي ڪنهن 10 روپيا به ڪونه ڏنا هاڻ بل ٿيندو 10,000 روپيا پوء توسان مقابلو آئون ڪندس نه ته مون خميسون هي پائي ڇڏي آ سئو سئو ڪندا پوء به بل ٿي ويندو نه ته ٺلهو منهنجي مٿان سندرو نه کڻي اچ. ابا 1000 روپيا آئون ٿو رکان. ته ٿري جا ناجائز اهو پلاند ڪيئن ٿو ٽي ڪڪر هڻندين. ملهه وڙهڻي پوندي شيدي کي شيدي تون ناجائزي ڪئي آ هاڻي ايندو شاهنواز کيرو ايندو رزاق ملاح و شاهنواز اي هو هن کي رزاق ملاح کي ڇڏڻو ڪونهي اهو بم ڦاڙي ڏيکار اي هاڻي ها. کيرو تنهنجي سندري ڇڪ ڇڪا لڳي پئي ٿئي دوستو عنايت کي انعام ڏيو عنايت جو قدر ڪيو ۽ باقاعدي عنايت کي انعام ڏيو. عنايت ڀلو ملا آ چانڊيا آ محمد خان چانڊيا هل هو ته ٻاهر ئي ڀري وٺي گي سخت مقابلو چانڊيو مل ٿيا ٿا مل ٿي انهي پاڻي مل ٿي هڪڙو چانڊيو آ ٻيو ڀلي ڪير آ. ٻيو کوسو چانڊيو ها چانڊيو دوستو هي مرحوم استاد هن جو پٽ آ محمد خان چانڊيو سڀني کي اپيل آ ان جو قدر ڪيو. سڀئي ڏيو وڃي پوري. دوستو اشوڪ ڪوڪڙي هن 600 رپيا بل رکيو آ پلاند ۾ بيل جي ۾ چي ٿو بيل سان ناجائزي ٿي آ ۽ سڀني مسلمانن سان منهنجي اپيل آ سائو جي ڪا اهميت ڪونهي مڙس جي اهميت آهي شهرت بل رکو ٺٺي وارا شيخ. تاڙي لڳي ان جي لاء چئه ان سان ناجائزي ٿي آ مسلمان جو ڪم آ ناجائزي سان گڏ ثابت قدم بيهڻ. دلبر اسان کي انعام ڏي دلبر سما هٿ پئي آ. شاهنواز کيرو رزاق ملاح ٻه ٻيا پهلوان ويهي رهو ابا شيخ امير ابا رائبو تون ويهي رهو بابا ميدان ۾ هلڻ ئي نه ڏيکاريو. ها نه شيخ کي انعام ڏيو. شاهنواز شاهنواز ۽ رزاق ملاح. اهو اٿئي گڏو ڪمل گڏ. ٻار آ ننڍڙو آ ان جو قدر ڪيو. اها ڳالهه ٻڌو دوستو بل ٿي ويو آهي 2100 رپيا ۽ ڊرائيور جي ڳالهه ڪئي آ ۽ 100 رپئي جي ڪا اهميت ئي ڪونهي شيدي مان وڙهايو شيدي مڙئي اڙي ڪئي آ اوهان کي آئون بل جي باري چوندو ڪونهي آ پر سڀني دوستن کي هن پوري عوام کي اپيل ٿو ڪريان رڳو 100 100 ڏيو ته ڪيترو بل ٿي ويندو. عمران عمران قاسمي جو هڪ بار بلا هٿان سان هٿان شانا.